أكد مدرب شبيبة الثورة برنار سيموندي أن تضييع العديد من الفرص حرم فريقه من قطع اللقاء أمام أمل الأربعاء كاملة، فيما اعتبر مساعد مدرب أمل الأربعاء بوسبيعة أن العودة بنقطة من الثورة نتيجة إيجابية للنادي. Je ne peux pas être satisfait de ce résultat-là, mais contre mauvaise fortune, je fais bon cœur, c'est parce que je ne peux pas dire qu'on n'a pas essayé ou qu'on a été en dessous de que nos adversaires ont été meilleurs que nous. Ce n'est pas du tout ça. On a débordé, on a centré, on s'est trouvé devant le but, on n'a pas marqué. Que voulez-vous ? On ne peut pas dire qu'on n'a pas été dans la partie adverse et qu'on n'a pas créé des situations pour aller marquer des buts. On n'a pas su faire le geste qu'il fallait au dernier moment. Ça, que voulez-vous ? Mis à part les joueurs, qui peut le faire ? Le banc de touche ? كانت عندنا عزيمة وإرادة من أجل العودة بنتيجة إيجابية ولو نقطة. إحنا نقطة من الثورة تعطينا نتيجة إيجابية، وهذه النقطة تعطينا جرعة أكسجين من أجل الانطلاقة الجيدة للفريق إن شاء الله. هذا وعبر أنصار فريق شبيبة الثورة عقب نهاية اللقاء عن عدم رضاهم بأداء الفريق، حيث صبوا جام غضبهم على مدرب الفريق برنار سيموندي مطالبين إياه بالرحيل. سيموندي اليوم بين لنا باللي اداء سيء، يمشي بعدنا سيموندي ارحل. بدلوا لنا لونترينر، هذا كان ماشي اونترينر راه قاعد بالثورة، الثورة ايكيب شابة وخاصنا اونترينر شباب. اندريا عنده سايح ما طلعهاش، احنا خويا هذا لونترينر باغي يبعدنا خويا ما بغيناش، راه لك الشبيبة ما بغيناش خويا، وداك السبيعي خويا ثاني هو يبعدنا خويا، احنا من الصباح نسيبورت، احنا من الصباح نشجعو مكان غير الله.